ہسٹری میکر بلوچی۔ کہ اچانک ادا ایک پورا جلوس ہی پاد کیت، مردم کو کاروائی یا فلم چلے گی یا اصل گپ اش کہ مئے کرا آتک جی آر ملا، واجہ گل خان نصیر اور واجہ دیانی۔ بلے۔ اتکا منی کرا انجمن بیداری دفتر من نشتگ اتاں۔ من گوشی چے تو بلوچی دعویٰ کنگے نشتگے؟ انجمن بیداری کی بلوچ منا اے ٹائم خبر نہ آ کہ بلوچی جو سے فلم بن گئے۔ ما جس کو نامی چی گوشی امل ماگنج۔ پدا جی آر ملا ہر وقت منی کرا بیتا۔ اور واجہ ما گو بچا ما سرپد نباں، ما وتی استادانا جست کناں، جی آر ملا جست کناں۔ کہ ہمیں انور اقبال فلم نو ریلیز بیگی ریلیز بیگی ہے، ایسٹرن اسٹوڈیو۔ ایسٹرن اسٹوڈیو، اے 974 زمانگے؟ ہاں، جی۔ تقریباً ہاں۔ اے ٹائما واجہ ظہور شاہ منی گیریج بیتا، غریب شاہ منی سہ بس بیتگاں اور جی آر ملا بھی دبئی ءَ چتکگ، اور ایشی بھی تئی دوستی ناکو فیض محمد ات منی کرا، ناکو فیض محمد کو تو نشتگے تو دپ چارگے، چے کنگے بچا؟ ہمو چے بیتا ناکو؟ گوشی اودا جستی منا انور اقبال ءَ جتا، منی بے عزتی کتگی یا وغیرہ کتگی اور فلم بھی بنائینگے، مارا رسوا کنگے، شما نشتگے تا ما انجمن بیداری بلوچان لائنگے۔ گوشی لالا کار صحیح ہے۔ چی ہے مگو؟ گوشی فلم لگے۔ واجہ نا جست کتا، آیا نا بھی یہی مخالفت کتا۔ جی آر ملا گوشتا، ایشی نام اصل امل جیئند ایں، ایشی امل ماگنج کتا۔ یہ بنیادی طور غلط کنگے۔ یہ گڑا دیما رو چونی فلم بنانی انچو کہ پٹھانا رسوا کتا، ہمیں پہ میں بھی انچو رسوائی بھی۔ اور پدا ما چارت کہ بھائی مردم دوستی درو کائے گیا، گڑا یک مزنیں بینرے ما اودا ریولیوشن میں کرا لگا۔ بلے۔ پوسٹر کہ بلوچی فلم نہیں چلے گی، بلوچی فلم چلے گی تو سینما چلے گی۔ بلوچی فلم چلے گی تو سینما چلے گی۔ ہاں، ہاں۔ پدا گڑا ما باز جلسہ کو۔ گوشتا 22 انجمن ہور بوتگاں گوں شمئے گوما؟ ہمچکیں جلسہ بیتگاں کہ ما چار چار، ہشت ہشت اسپیکر دوستیں۔ ہسٹری میکر بلوچی۔ سرجمیں گند ءُ نند ءِ چارگ ءُ گوشدارگ ءِ ہاترا مئے یوٹیوب چینل ءِ لنک ءَ کلک بکن ات۔